بالفيد يوغن عن سلاج أنا مركز سوتا ريبي وحان سلايوب راحة على نيو ودنك على الصومالي أنت واحد كنت على قعودي أرجع أبهي ما أنت ويدني هوري مدي واحد عن تدويدي ماي ما يلا تعتاد ويدي ماي لكن مركز يورو إمو واي ما قرنا سوا حال واحد نحيا الموقت استرس هو ده حياة أنا رش هذا يورو تال استرس كميرا لأ بقول كبوست وقد قصر عيسو وحكي جعل الله ها أرجو مجاله يمقص جور كدست وحو كأم سيا إن العقد يوم كي يكون بحد أوروبا ودون كي يتطالب قف والباو يورو لجوايا تعلم أنا وحاس لكليا رفاق يحوي يلا بس قارد مدو يورب نور المتال سلاد المتال دين المتال صاحب انت مركي لي ماذا مشروع وايبي مشروع نولش يا أبكار تي في جوجا وادا وتنس لما كان وادا ما يسترتين بان فيلايا طالن يرى ذا حكى كم وقتا لما أنت ودوح كوسو جين قارد يورب خاصة بدن كود وح كوسو جين وادا كان شرنا كان شو راح هذا باس الرادين يا يورب راحة مطال ولي ميس ويديسي راحة من صومالي دو اي رياضين يسمحي تاي وليستو عاشا سيمكو وصورا اللي مالك استوحينو كم مقلينا يورب راحة مطال راحة دان اين دونينا وحا اي تاي ولي ميس ويديسي وحاما يد وليس ويدين هورتا ميشنو شونا واع دون قف كستووغيا راحة مطال هو تعب بايالا تعب على راحة صومال مقل جري وطعب Soomaaliya waxaa jira dad iyagoo waaweyn hooyadoodii guriga abahood ku nool oo halka baastadii bariiska ku cuna oo jiifa oo halka sariirtaas ku seexda soo kaca toosa waxna cuna noloshooda inta tahay oo hadda taa shaqada kula yaabaya oo khayaali ku nool khayaali wallahi rabbina shay khayaali bi ku nool dadka intooda badan dadka wadanka jooga sidoo kale waxaa jira qaar iyagu aan doonin bay inay shaqo tagaan yurub lafteeda waxaa jira dad sariirta habeenkii ay seexdaan 12 maalintii ku jiifa oo habeenkii markuu waa in ay tahay in shanta galana salaada maghrib soo ka maalin oo dhan inkaas uu soo jeedo wax walba uu hurdaa habeen oo dhan uu soo jeeda taleefan uu soo qala dareeyo wuxuu ku qabanayaa ma garanayo hataba raaxadan dadku doonaya maxay tahay raaxadan Soomaalidu raadinaysa ana idi sheegay wallahi wax kale ma waxa weeye waxay doonayaan meeshi lacabayee lacunayee leeska soo kacay taas raaxo iyo qaanan laakiin anigu waxaan aniga mararka qaar aniga waxaan saada tolow maadiga yaraana caaso wax ku dhimeyn mise dadka class ayaa wax u dhimeyn waayo anigu wallahi suki faan ma run hanti maalin hata maalin kaliya inta guriga saasaga fadhiyo sariirta saw chiefo deen hanuntana walaga yaa malaa stress kale sheegayahay inta saasarta u chiefo saw ma chief karo gabar ku ma dhici karo mana hanuunsanayo mooyaan ugu yaraan waana ka caaso meelaha soo marmara suuqa asxaabta booqda ama waana tan guriga jooga ama guriga ama wax yar akhrista ama in magaranaysay in magaran saay in guriga ka shaqshaqay waxyaabo saasa laakiin raaxadan Soomaalidu raadinaysa ilaa bilaadankii kale ee Yurubtayna la soo galay cid walba laha wa shaqaysanayaan ifan waxa isku dareeyaa noloshooda in wax ka bedelaan ilaahay amni buu ku siiyay oo maanta wadamo dagaal ka socdaan ma joogto diintaada cid kugu haysataa ma jirto oo sida doontaa ilaahay u caabudi kartaa in waxa doontaa xiran kartaa maryaha cid kugu ku macnaaneysa ma jirto xurriyad baa too qowl xurriyad halkan haysata waxa doontaa sheegi kartaa wixii aan dadka bilaadanka wax yeelay maxay tahay raaxadna raadinaysa meesha ma jirna ila jirna ma aha maxaan ku dhahay lama keenayo in waxyaabihii ilaahay jannada ku sheegay adduunkan in raaxadiisu waa taab laakiin Soomaalidu waxay adduunka u fahantay in la iska soo kaco wax la cuno وحلاب تاسر وان نلول ما هي وهو يهلك وهالك نكي دل قرنين وهو يهلك نكاس تسكون نو وانا بورك لك والله يو بلاه وطلاه بقل قف بك عقب دي نكاس يا مركا راحضا باس هل سويدية يا ما سخلطا باو فهم يا لو فهم مسا انا سخلطا وحو فهم بل والا يا لقان عدعي لها بتولاش بل ما انت قولو جانت تفاري ساتو ما انتو اقنا فاري واتو حنونسان اسابا maskaxiyan baad xanuunsanaysa aqriyan baad xanuunsanaysa war noloshan adduunku waxay ku dhisan tahay horumar
سكراغ دقاق شقتك إمك على اليرادة وحكا عبر سعدين لحظة الصبح نمش شقتك جيشان تطك هالكن شوغا وحي راحة ويقع ناقف وحا وقبناي وحا استرايسكو كودا عاقفك بلا عملك عن وحبا أحايا قفك صلاة هوريكايا شقدي ستقيا هبينك سوهينيا سيحانيا راحة أيو كجرا مركا إلهي عابودية راحة كمقال مجرد وايو واسفقاي سانيسا قفو حكومة بعين بلا آدم مبريس نفط هذه بعدين كفارة قاطع عدك لو حموي دي سنس إلى هبل عابد إسا حكام قن وحكام قن واحد وحلاقة يا أبو حكام قن كلين فهم لي قاعدين أدركته لكن تاني شاء الله في كل سرتي كنت أنت أنا وما قرنا يا راح هذا نتذ كن رادين يان كم قن ماشي كم قن تاني مقف بابو صوت ترجع على جرو مركوي ما دون ساسون تشوفه تقارب هاي سكو همي تاسم راحة تشوفكو مراحة ما يوحنون معان بلقى قاضة سكر بلقى قاضة استرس بلقى قاضة معان كيس سكر تلوش يجي قفكو مركو تشيفو وصاو تشيفو مركو رو وناحية مركو ناحنا سعد كيس صوق عبنا مركو سعد كيس صوق عبنا نوح الشقين واجي حبنه يصير كيرك هو زي كتره سكليها يبارك يصير سحر الشقين واه هكا وهكا يمري معان كدي كرك يوح وحن واصل سلاس كحرة مركو إن ووحيابا هاتا الصومالية ضد بضان حتى إلا هاي عافية كل يهودو فارستان مركا ولا عليا ضدك هنية دلينا هوالينا انت هالكا كحال ليسا انتو ده بضان شربة بجون قف ما انت ييلي يوروب كنقو مجرو وحن فيوس بيكور هادين يامبا نسيري ملا ما قرانا يدارون مركا ضدك هوالينا إلى هالين بد بوكسي إنت عص أو كن أو كيلومتر بالصوص أتين النور شاد النور حكب بدشو سادو حكب بدليلي إنت هيدون طاعات النور شاد يعني وحكب بدل كتشي جيسا ما هكلي حدا ندي الطبقية لسطو إن عد عمارة لسطو إن هذا حيوة وين سامس النور شاد حكب بدشو وحكلي كم يضحط إن هذا دون نفط هذا كفارة قاعدة يفهم لك قار كم ده هي كم ده وهاي واحد رجع ملك أفريقيا شو كتير إنت هين بقى أديك اللي بيريني ما أنت أنا أدوق عدو احترسه هو يذا احترسه أبها واحترسه ولا على ذا احترسه حبا يرعته مركا الحمد لله رب العالمين ده إلهي يقوم هنق راحضو ماها شيف يسكن فرقة يعونتان يسوقع يعبتاج صوماليدو وحيدور يعني ولاشي أي وطن كي كلنا ولا إنها كخن ولا هذا إن أنا ورقة ترين بدوني إن أنا إيميل قرين بدوني إنه إن حركة من خارج كلية ورقة على ده ورقة هذا وطن خنوح وكل استعداد ندم سيستم بولية دولة بخشرة قانون بخشرة تلا شانقاد لا شانقاد أو ورقة هكذا جواب در إيميل كقر برا لغة دودة صدق كلاين محن خلاي ده وطن كسيستم هو يسلك بس هدي كلا عارض أنت أودي كراين وعلى هذا هم مبارك بابا تعايرس كجتك وسكها كنا قميش عتكتني أنا وصل سيلتها لكن تتكهني تجيبنا خير برواق عند رجينيا أنت وعن فيديو قناة شير كري كومنتيكا صو كلا رأي جاك بالنقله وده كلمة الراحة الصو معلته هذه نيسا حتى رجوا وين بينو كم قلا يروح راحة مطال بالراحة الراحة يا محيط أدوكم راحة تعالى ماي أدوك هو دارو تعب راحة ضوات الضمبي تبعو تدال حبيني ما نسويش دين تعبنا هيلاو انت عش كتر محاط دوني سهر راحة نوكا راحة ضوها كم إذا نقف نقف الشقاسي بالعادة كان مش فهم والسلام عليكم استاذ شكتان خير يا براق عند رجيني.